جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید ہے جی سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو، اللہ تعالیٰ نے دتیاں نعمتاں نا شکر ادا کرنے ہوسو، مصیبت پریشانی وچ صبر و تحمل کرنے ہوسو۔ کشمیری ولاگر ایک نیا خوبصورت جا ولاگ کنی تے تساں نی خدمت وچ حاضر ہے۔ کشمیری ولاگر نی طرفوں میزبان اسرار یعقوب، عرفان بھائی تے نال سفیر بھائی۔ جی، اج ایک دفعہ پھر تساں نی خدمت ہی حاضر ہیں۔ اساں منگلا ڈیم نی اپڈیٹ دینے نے مارے ہاں تے، پر منگلا ڈیم اساں ادھر جانے ہونے سے، ہن منگلا ڈیم ادھر آئی رہیا۔ منگلا ڈیم ادھر اچھنا پیا۔ ہاں، تے بالکل اپنی آخری حداں پر اج ایک دفعہ پھر اساں موجود ہاں۔ کہڑے ایریے چ؟ چھپرا۔ چھپرا نے ایریے چ۔ مہرا چھپرا۔ تے جتھے اساں چند دن پہلے بھی آئے سے ہاں، ایک مسجد سی، او اساں دسنی سی نال بند لگنا پیا سا حفاظتی۔ بالکل۔ تے اولے اساں بانے بھی سے ہاں کہ پہلے جڑا بند ہونے پر ہور مٹی بانے پے۔ ٹھیک ہے، تو اج اساں پتہ لگنا پیا کہ کیاں بانے سے۔ بالکل، یہ گل ہے۔ تساں کی پتہ کہ جڑا پانی نا بہاؤ ہونا، اس نے کیا کوئی چیز بچنی نہیں۔ بالکل، یہ چیز ہے۔ بہت زیادہ یہ سٹرانگ کوئی ہوئے تو بچی جاتا، ورنہ یہ پانی نہیں چھوڑنا سی۔ بالکل، اج اساں اس جگہ پر آنی کھلتے ہوئے ہاں، اس مسجد نے سائیڈ جڑا بند لگا ہوا تھا، اساں کی اجازت تھوڑی مشکل نال لبھی۔ نہیں، انہاں ساڑی سیفٹی مارے آخیا آ۔ مقامی جڑے لوگ ہیں، انہاں کی بہتر پتہ ہونا جی، اتھا خیال رکھے۔ سلائیڈنگ ہوئی سکنی ہے، اصل کچھ بھی جڑی مٹی تازی پئی وی نا، او جلدی جائی نا پانی جذب کری گھنی نا۔ یہ گل ہے۔ تے او رڑی جانی۔ تے باقی جلنے آں آہستہ آہستہ۔ نال تساں کی بیک پر ویو بھی نظر اچھنا ہوسی، ککراں نے بوٹے بڑے لمبے لمبے سے، پر ہن ڈبی گئے۔ تساں پھر ارلی ارلی اچھنے رہے، میرا ہوئی گیا کوئی 10-15 دن تو بعد آئے ہیں۔ تے پتہ لگا واقعی اساں کتھا چھوڑی گئے سے پانی تے پہنچی کتھا آیا۔ بالکل۔ ظاہری گل ہے، بڑی رفتار نال چڑھی رہیا ہے۔ یعنی کہ لاسٹ ٹائم اساں صحیح سائیڈ میں اساں تو جڑا او ککرا بوٹا ڈبیا ہوا، اتھے تک اساں گئے سی۔ کوئی پانی نہیں سا۔ بالکل، یہ چیز ہے۔ لیکن یہ بند بھی کتنا اچا ہے، لیکن اس کے باوجود بھی آیا نا۔ بالکل، مسجد بھی پانی داخل ہو چکا ہے۔ اساں یہ آخنے سے کہ بند لگے ہوئے تے پانی مسجد دے اندر نہیں جانا، مسجد کی کوئی نقصان نہیں ہونا گا، پر پانی گیا ٹھیک۔ پانی، بارش بھی حالیہ جڑی ہوئی ہے، اس نال بھی کافی زیادہ پانی جمع ہوئی گیا ہے۔ تے دوسرا نمبر، آئی تھنک نیچے پانی اچھنا، سیم جڑی وہ تو اچھنا ہے نا۔ سیم تساں پتہ کہ ادھر ہے وہ تو۔ کیونکہ نکی جی جگہ پر اگر پانی زیادہ دیر کھلتا رہے دیواراں نال تو سیم اچھن بھی نہیں۔ یہ تو چاروں طرف جڑا نہیں، پانی ہے پانی۔ پانی ہے پانی ہے۔ مسجد گئی۔ کل جڑی ہوئی نا۔ کل طوفانی بارش ہوئی۔ طوفانی بارش ہوئی ہے۔ باقی ہن دو پاسے ڈیم بنی ہے۔ اساں تھوڑے اگے نہ جائی سکنے کیونکہ منع کیتا نے تے پھر منع کیتا ہے، لگنا سے اپنی جان بھی پیاری ہے۔ جان ہی پیاری ہے۔ یہ چیز ہے نا، انہاں بیسیکلی منع اس وجہ تو کیتا۔ انہاں بائی ہوئی سلپ ہو سکنا پانی۔ یہ مٹی سلپ ہونی بھی ہے۔ ایرا ہونی بھی نہ تو کونا۔ تو کونا، یہ چیز ہے، اس چیز تو اجتناب تاں ہی ہونا ہے کہ کرو کہ انہاں کہ تساں کی تو ویسے بھی اساں دسنا پیا کہ اس نی نسبت یہ والی جگہ بہنی جانی آخی نا، ڈونگھی ہے۔ پانی نا تساں پتہ نا، پانی کی کرنا جانا، کھرچنا۔ یہ سارے بلاک شلاک اوپر لگے ہوئے ہوئے سن، پر پانی جلا بھی ٹکرانا نا۔ باقی اس سائیڈ نویں مٹی پائی بھی نے۔ اس سائیڈ تو میں نے کیتا نا، کیونکہ بہت زیادہ مٹی پانے رہے، پھر بھی اس کے باوجود بھی پانی زیادہ زور ہے اس سائیڈ ہے۔ یہ گل ہے۔ اس نے منع کیتا نا کہ اس سائیڈ تساں نہ جایا۔ باقی کشتیاں نے اپنا نظام اتھا ٹوریا وا۔ ویسے کوئی ٹائم سا ظاہری گل ہے پانی نہیں سا، اولا اتھا ٹریکٹر گڈیاں چلنے ہونے سی۔ تے ہن اتھا کشتیاں چلیاں پیاں۔ بس وقت۔ یہ گل۔ پھر ہے نے۔ جی؟ پھرنی نہ پھیر جس کی آخنے سارے۔ بالکل۔ سو یہ کہ جنے آ کشتی والے بھی جائی رہے۔ اس سائیڈ کوئی جگہ زیادہ پئی گئی۔ ہائٹ تو اندازہ سلیم بھائی۔ جی جی۔ اتنا اندازہ اساں اتھوں لائی سکنے ہیں کہ کھمبا تک ہو گیا، کتنا بڑا ہونا ہے۔ آج ساڑھے برابر آ۔ بس سمجھی لو کہ صرف 5 ایک فٹ باہر رہنا پیا۔ ڈوبی گیا۔ ڈوبی گیا بالکل۔ اگر پورا نہیں ڈوبنا نا۔ اے ساری جڑی جگہ ای، اے بالکل مٹی تکی کہ جوں جوں پانی لگنا، اے بوٹی شوٹی ساری اس نے اوپر ہوئی ہوسی، اس سائیڈوں وی۔ پر ہے کہ سارا کچھ جلا بھی پانی لگنا تو مٹی نالوں نال لینی جانی ہے۔ اچھا، ہن؟ ہن اگے جلنے آں تھوڑا جہا۔ ہن کوئی ہور سائیڈ؟ جی؟ چھوٹی پاپا ماڑا تو کوئی اج نہ جائی سکنے، اج ساڑا سینئر بندہ موجود، اج اساں کی منع کرسی، بھائی ادھر نہیں جانا، ادھر نہیں جانا۔ تے باقی ہے کہ اساں کھلتے ساں اتھے، پر جڑا ماحول تکیا اساں اتھوں کی پھر انفارمیشن وی دی ہوئے۔ تے ہن اگے ہے کہ کوئی ہور کنارے پر جساں، ادھر وی تکساں آ۔ گھراں نے ویسے پانی بالکل نزدیک آئی گیا۔ ہاں، بالکل، جڑی گیا۔ تے اے وی ایک چیز بھائی اڑا نے کہ اس منگلا ڈیم نے پانیے نال ڈڈیال کی اس ایریے کی کوئی خطرہ نہیں ہے۔ نہ، ظاہری گل ہے۔ ٹھیک ہے، کیونکہ ڈڈیال بیسیکلی ہائٹ پر ہے۔ اے پانی بن جاسی۔ ویسے بھی تو اے نیچے ہی جگہ، ڈڈیال اوپر ہے۔ جڑا نا پانی نے جڑا ہونا نا، آخ سکنے زور، بہاؤ زیادہ تو نیچے نہیں۔ او نیچے نہیں طرف آیا۔ ہاں۔ اے ہے جگہ اچی ہے، لیکن کیا کہ جڑی اک انہاں حد رکھی ہوئی نا 1242، ہاں۔ او تو پورا اتھے جاسی ہے نا، کیونکہ جوں جوں پانی جڑا انہاں زیادہ ہونا جانا تو پھیلنا جانا نا۔ بالکل۔ آئی لیول وی تساں کی دساں، باقی اے نکا جا او پیڑ جڑا رہنا سا بند جا لگا، اسا کرینے ماریا۔ بس ہن تھوڑا جہا فرق رہی گیا۔ بس او ڈبی جاسی۔ اتنا ہی ڈبسی۔ اتنا جا۔ پر اے کنفرم آ پار دروازے کی دیوارا ہی پانی یعنی کہ مشکل ہی لگا۔ جس طرح چڑھنا پیا پانی، جس حد تک، اس لحاظ نال جڑا رہنا پیا نا، تقریباً اتنا ہی ہوسی نا۔ فٹ ہی ہے۔ نہ، رہنا بھی کچھ جڑا ہے نا، اتنا ہی آ۔ آہو، تھوڑی ہے نا۔ کیپیسٹی بھی تھوڑی رہنی۔ باقی بچے جڑے ہیں نا، او کنارے پر بیٹھے ہوئے۔ مچھیاں پالنے۔ مچھیاں پالنے ہیں، بالکل۔ انجوائمنٹ بھی ہے ہی۔ اے پاپے، دال روٹی نا بندوبست کری رہے۔ تو ساڑا موجا وہ کرنے ہیں۔ پر یہ چیز ہے کہ انجوائمنٹ وی ہونی جلے بندے کی پتہ خطرہ کونی۔ انہاں کی اتنا پتہ بھائی ساڑے گھراں دیاں تے نہیں نسنا۔ نہیں نسنا ہی ہے۔ ٹھیک ہے، جے نہیں ہے ساڑے گھراں دیاں، پھر تھوڑا خطرے چ ہوئی جانا۔ نالے ایک اور بھی چیز نے، جڑے بندے آلریڈی رہنے نے جس حساب پر، انہاں کی پتہ ہونا، آتے نا سارا پتہ ہونا سسٹم، وہ اتنا نہیں ڈرنے۔ جے دور ہونے نا، انہاں کی زیادہ ڈر، پتہ نہیں کیا ہوسی، پتہ نہیں کیا ہوسی۔ بالکل۔ کڑا لگا زیادہ۔ ہن اگے جلے آں اگے کسے ہور کنارے پر، اتھا جلے سے باقی اپڈیٹ ساری منگلا ڈیم نی دینے۔ بھینو تے بھراؤ، موجود ہے مہرا چھپرا نے مقام پر۔ تے تھوڑا ویو تساں کرایا مسجد سائیڈ پر بھی، باقی اساں اگلا ایریا جڑا گراں سا، بالکل قریب ترین گراں آیا۔ ہن صحیح اساں شور نہ کہ آیا کہ انہاں کی معاوضہ دتا گیا یا نہیں، لیکن چند گھر جڑے ایسے نے بالکل قریب ترین نے۔ ایک سامنے تک وہ سارے، ایک گھر آ، پانی سمجھو یہ پانی وچ آئی گیا، پانی اس نے اندر داخل ہوئی گیا۔ اس سائیڈ بھی گھر آ، بالکل اس نے بیک سائیڈ پانی پہنچی گیا۔ لیکن مانے مطلب ہے کہ جڑی واہد دی 1242 جلا اگر مزید جڑا تھوڑا بہت رہنی گنجائش تو فٹ ہویا، تو ادھر پانی انہاں دو تریاں گھراں کی جائے نا متاثر کرسی اس سائیڈ تو۔ اس سائیڈ بھی جائے نا ایک ادھ گھر ہی اس سائیڈ بھی ہے، تے اس سائیڈ بھی سامنے تو جائے نا، تھوڑے بہت ہیں گھر ہے کہ سرکاری کوئی بلڈنگ بھی لگنا کہ اتھا تک بھی پانی جاسی۔ تے اس تو علاوہ جڑیاں کل بارش ہوئی ہے، بڑی طوفانی قسم دی بارش ہوئی ہے، تقریباً گھنٹہ، ڈیڑھ گھنٹہ سپیڈ وچ مسلسل لگی رہی ہے، جس نی وجہ تو کافی زیادہ نقصانات بھی ہوئے نے۔ ساڑی جڑی اتھا تحصیل ڈڈیال، تحصیل ڈڈیال نہ آئی سکے، وہ تحصیل سرسے ایریا اچھنا آ، جس کی آخنے جیوڑا۔ اتھا نا ایک نیوز لگی سی، جس نے وچ ذکر سی کہ کچھ شادی سی ایک اتھا، تے بندے گئے نے اتھا، کوئی اپنی گڈیاں وغیرہ کھلائیاں نے، یہ کہ کسی جی جانی نا، اس کسی چ انہاں گڈیاں کھلائیاں، موٹر سائیکل وغیرہ کھلائے نے۔ تے جسلے بارش شروع ہوئی، اتنی زیادہ تیز بارش ہوئی کہ جس کی وجہ تو پانی اتنا تیزی نال آیا کہ گڈیاں اپنے نال گھنی گیا، بہائی گھنی گیا، موٹر سائیکل بھی، چار پانچ موٹر سائیکل بھی دسنے نے کہ وہ بھی گئے تے گڈیاں بھی گئیاں۔ تے گڈیاں نی جڑی حالت سی نا، یعنی کہ یہ سمجھی سکنے ہو کہ خالی وہ جڑی ہیٹھلا حصہ نہیں ہونا اس نا، جس نال ٹائر لگے ہونے، بس خالی وہی بچیا، باقی اس نا کچھ بھی نہیں بچیا۔ تے یہ بنے رہنے کی کوشش کریا کرو، یہ جڑیاں جگہ ہونیاں نا، اصل وچ جڑی کل بارش آئی نا، آج ایک دم آئی۔ آئی تے ایک دم ہے۔ وہ ایک دم بارش آئی، دوئے میں اتنا ہر بندے کی نہیں سا، اتنی تباہی بارش ہوئی سی، بہت تباہی بارش ہوئی ہے۔ جس تک کوئی مقامی بندے اسیں ملے تو انہاں بتایا کہ کل جے تساں اتھے اگر ڈیمے پر اچھنے تو تساں خوف ہوا ہے۔ اس نا ریزن کیا ہے کہ طوفانی بارش سی تو پانی چھلی ماری ماری تے ادھر نہ ادھر تو ادھر نہ ادھر جانا سا، یعنی کہ آنے سے کس بندے نے سر سر اچا پانی جانا سا۔ تے اس تو پہلے کیتا سا کہ جتنے جڑے اتھے مقامی لوگ ہیں، انہاں اتنی ٹینشن نہیں ہونی کیونکہ انہاں کی پتہ ہونا ہے صورت حال نا۔ تے جڑا باہر نا بندہ ہونا، اس اس گلا تو واقف نہیں ہونا، جانا ہونا۔ یہ ہے۔ تے ہن باقی اگے اچھنی ہے گل تربیلا ڈیم نی تے منگلا ڈیم نے لیول نی۔ تے ہن ظاہری گل سفیر بھائی نے بھی اس کو سپرد کرنا۔ عرفان صاحب کی میں نال رکھیا ہوا اج، اصل وچ ہن اعداد و شمار تھوڑے اوکھے ہوئی گئے۔ خاص کر جڑا تربیلا نا سا بن پیا نا، پھر حساب ہن آئی گیا لکھاں وچ۔ دو چیزاں کاؤنٹ ہونی گئی۔ ہاں، تے اس وجہ تو ہے کہ تھوڑے ہندسے بھی یاد نہیں رہنے۔ تے نال ویسے بھی کافی دن ڈیمے پکاونی آئے تے میں انہاں کی بان لانا۔ ہاں، ہماری گنتی سو پکاؤ ہے نا۔ ہاں، تساں کی یاد کروانا پھر لیول شیول، ان فلو، آؤٹ فلو۔ تے اے ہے کہ لیول منگلا ڈیم نا بھی چلو، انہاں کولوں پچھساں آ۔ تربیلا نی اپڈیٹ تساں کی دیوڑاں، جیسے تساں کی پتہ لاسٹ ولاگ وچ ذکر بھی کیتا سا کہ تربیلا ہوئی گیا فل۔ بالکل۔ اے پہلے پتہ نہیں، اج میں باناں تے پتہ لگا۔ پتہ، پتہ۔ پتہ نہیں، انہاں مطلب ویڈیو تکی نا۔ نہ، نہ، اپنے ولاگ تکنا پاپے۔ تربیلا فل ہوئی گیا، تے اس تو بعد اس کی آؤٹ فلو بھی بڑھائی اوڑیا نے۔ تے اج جڑا نی وہ ان فلو تے آؤٹ فلو تقریباً برابر ہے، 234,600 اے آؤٹ فلو آ، تے 234,400 ان فلو آ۔ ویسے تو بہت پانی اتنا ہے۔ پانی تو واقعی یہ 2 لکھ۔ 2 لکھ بہت زیادہ، ٹھیک ہے۔ ہاں، تے آؤٹ فلو تے ان فلو بھی 200 نا فرق ہے، وہ بھی آؤٹ فلو زیادہ ہے۔ آؤٹ فلو زیادہ ہے، انہاں کی پتہ نہ، بارشاں نا کوئی پتہ نہیں کہڑے ٹائم ہو جاسی، یہ گل ہے۔ تے ظاہری گل ہے، جڑا آؤٹ فلو ان فلو برابر وین یا آؤٹ فلو زیادہ ہوئی جائے، تے پھر دوئی سائیڈ لیول گھٹ ہونا شروع ہو جائے۔ تے وہ 1550 ہویا سا، پھر 5950، 1549، اج جڑا یہ تقریباً ایگزیکٹ 1549.4۔ ٹھیک ہے جی۔ تے یہ ہے کہ جی اس طرح حساب رہا تو آہستہ آہستہ مڑی نیچے ایسی پانی۔ ذرا پانی کٹسو نا، کیونکہ مین چیز ہے سیزن ہے، بارشاں نا سیزن ہے۔ اچھا، سیزن۔ اچھا، یہ مہینہ ایک جڑا نا ساون ویسے اینڈ ہوئی گیا۔ ساون نہیں گیا، پادرے نے کوئی لانے ہونے، کوئی بانے ہونے، پتہ نہیں پادرے نے پٹھ یا کیا اس طرح کوئی سسٹم۔ اے لازم سیزن جڑا ہے نا، اس بارے اے مہینہ جڑا نا، ہاں۔ پانی کی اور اکثر برابر جڑا ہے نا۔ بالکل، تے باقی منگلا نا، منگلا نا جناب، آخی سکنے کہ تقریباً صرف 1.5 فٹ رہی گیا۔ فل ہونے۔ فل ہونے وچ۔ یعنی کہ اگر 1242 گنجائش سی، تو 1240 اشاریہ سم تھنگ ہوئی گیا ہے۔ تے بالکل جا نا آخی سکنے کہ اے وی پیک اپ پر آ۔ اس نا جڑا ان فلو آ، او 44,000 کچھ ہے، تے آؤٹ فلو جڑا ہے، او تے 10,000 ہی آ۔ اس نا ریزن اے ہے کہ انہاں نی پوری کوشش سی سیم جس تربیلا ڈیم ہی فل کیتا، تے سیم اے وی جا نا اساں اس طرح کریا جا پورا 1242 کری، تے پھر جا نا آؤٹ فلو زیادہ کرسے۔ بالکل یہ چیز ہے۔ باقی یہ ان فلو جڑا نہیں، یہ 29,000 پر بھی آئی گیا سا، پر گزشتہ دن جڑی شدید بارش، اس نی وجہ تو ان فلو بڑا تیزی نال بدھی گیا۔ تے باقی یہ ہے کہ چلو یہ بھی بھائی ہونا، کیونکہ میرپور نے کمشنر صاحب یہ ہے کہ خطرہ میرپور کی اس وجہ تو نہیں کہ ایک ہونا سنا فل ہویا تو تساں ایک دم 50، 60 ہزار نا ریلا چھوڑی دیو۔ ریلا چھوڑی دیو۔ ٹھیک ہے، جس طرح تربیلا والے سائیڈ کرنے پہ 2,34,000 نا ریلا۔ اصل وچ یہ ہے کہ انہاں نی مجبوری ہے نا، سٹوریج کو نہ، نہیں تو بند پٹی دا اگر پانی جانا تو پھر زیادہ نقصان ہونا ہے نا۔ تو ادھر یہ ہے کہ شاید 10,000 تو پہلے 15 پہ کھڑسن، پھر 20 پر آہستہ آہستہ اس طرح پر ڈرسی، ایک دم تو نہیں چھوڑنے۔ نہیں، یہ بھی تقسیم پانی نی رفتار، جویں پانی پورا ہویا نا، یہ پھر پانی نی رفتار تقسیم کے آمدن کے تے پھر اس مطابق خرچ اس نے مطابق پھر آؤٹ فلو بھی جڑا نہیں وہ چینج ہونا لسی ہے۔ تو یہ ہے کہ زیادہ خطرہ تو کونی، پر باقی ہے کہ شاید جڑا لیول جس طرح چلی رہا، شاید 2 دن اور لگسن تے یہ ہو جاسی فل۔ ہاں، 2 دن، 2 دن۔ 2 دناں نے اندر۔ دناں یہ پورا ہو جاسی۔ تو باقی ہے کہ 2 دناں بعد پتہ لگسی کہ اگلی سچویشن کیا ہوسی۔ ہاں، بالکل یہ گل ہے، کوئی شک نہیں۔ لیکن یہ ہے کہ تکو کہ جڑا نا اساں ایک عام نظر نال تکنے آں نا، جڑے بندے بیٹھے ہوئے، اسپیشلی جنہاں نی ڈیوٹی ہی ہے۔ انہاں نی ڈیوٹی ہی ہے۔ ٹھیک ہے، ماہرین ہے، کوئی عام بندے نہیں ہے، انہاں کی پتہ ہے کہ ہر چیز ہے، انہاں کی پتہ ہی ہے۔ لیکن یہ کہ اساں تھوڑا جہا ہے کہ پہلے اساں بھائی کہ اساں جس چیزاں نے واقف نہ اساں اس مارے تھوڑی جی اساں کی شروع پہلے ہی ٹینشن پیدا ہوئی۔ یہ گل ہے۔ ایک پتہ نہیں نہ ہونا۔ پتہ نہیں ہونا۔ بالکل۔ لیکن یہ ہے کہ ہاں، اگر بارشاں زیادہ ہونیاں ہیاں، پھر نقصان ہونا ہے کہ جڑا بنا ایریا جتنا بھی پانی نے آؤٹ فلو زیادہ کرسن، زیادہ پانی پھیلنا جاسی، جڑے قریب ترین جڑا اگر کوئی مکان ہے یا زمین ہے، وہ ڈیمیج ہوسی ہے۔ بالکل، تے ساڑے اگے بھی اساں بیا سا کرائے تے او تکو پار اگر اسرار بھائی دسو، بھائی اور لگے ہوئے مٹی بانے پہ کہ کوئی بچ بچاؤ ہوئی جائے۔ لیکن ہے کہ جلا پورا کیتا نے تے یہ کیا بچ بچاؤ ہوسی ہے۔ ہاں، پر یہ ہے کہ شاید اج جڑی رات کڈی جائے اس مارے کرنے پہ۔ بہترین آ گیا کہ اج نکلی جان۔ ہاں، پر وقت یہ ہے کہ سارے لوگ اساں جڑا نظر اچھنا پیا، اتھے ہی موجود ہیں، لگے ہوئے کوئی کمے کاجے کہ شاید سارا کوئی سامان شمان ٹھپنے پے ہیں۔ تے باقی چلو جی، تکنے آں کیا بننا ہے۔ اپڈیٹ تساں کی ڈیمے نی دتی ہے، تے باقی ہن آہستہ آہستہ کرا نی طرف۔ ظاہری گل ہے، وقت آئی گیا نا، انہاں کول اجازت بھی کنے نا۔ بالکل یہ چیز ہے۔ عوام علاقہ۔ باقی جڑا پانی اساں تکنے پے آں، امید ہی کہ جے اساں چکر دوہری دفعہ لیا، دیہاڑے دو ہی رہی گئے۔ تے ادھر لیا تے شاید اس کری جی ہوئی ہے۔ ہاں، ہوئی سکنا۔ ہاں، ہن کوشش کرساں پہلے پرو کہ بالکل نزدیک آئی گیا تے روز نی اپڈیٹ تساں کی بالکل یہ چیز ہے، کیونکہ دیہاڑے دو ہی پھر فل ہوئی جاسی، اس تو بعد پھر تکنے آں اگے کتنے دن رکھنے یا پانی کھولنے۔ یہ گل۔ ہاں، وہ بعد وچ آئے نا، ذرا اپڈیٹ آئی جاسی کیونکہ آگاہ کرنے رہنے وقتاً فوقتاً اے سی ڈی سی جڑے نا۔ ہاں۔ ویسے جس طرح اسرار صاحب نے خبر ہی کہ پانی رکھسن۔ رکھسن۔ ہاں، یہ بھی گروپ وچ ایک میسج آیا تھا۔ اچھا۔ اصل وچ ایک اور چیز ہے، میں بتا کہ اساں کی جلے گرمیاں ہونیاں، خاص کر جلے سیزن ہونا گندم نا، اس لے پنجاب وچ اساں شدید پانی نی ضرورت ہونی ہے۔ یہ گل ہے۔ اس نا ریزن کیا ہونا کہ ساڑے کول پانی سٹور کوئی نہیں ہویا ہونا۔ بالکل۔ پاکستان کی مزید ڈیماں نی بہت سخت ضرورت تھی۔ اگر کالا باغ ڈیم بنی جائے، پھر تے کم ہوئی جانا۔ پھر جائے نا ماحول سارا بہتر ہوئی جانا ہے۔ تے اس مارے جے اگر اس لے پانی کڈی ہونے یا سٹور نہیں کرنے تو بعد ہی نا اساں بہت مسئلہ بننا ہے۔ بالکل۔ تو اس مارے کوشش یہ ہونی ہے کہ اس لے پانی سیو کری گنا، تو بعد جیڑا ضرورت پے اولا استعمال کری گنا۔ یہ گل ہے۔ سو باقی ہے کہ چلو جو بھی حالات ہے اساں ڈیلی دسنے رہساں۔ وقتی اج نی ویڈیو کرنے آں اینڈ۔ تے جنہاں بھیناں بھراں چینل سبسکرائب کیتا، او چینل سبسکرائب کری اوڑے تے ویڈیو کی شیئر کری اوڑے تاکہ باقی جڑے لوگ ہیں انہاں تک بھی یہ انفارمیشن ساری پہنچی جائے۔ باقی ویڈیو نی کرنے آں اینڈنگ، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں۔ اس لیے اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا ہے۔ فی امان اللہ۔